شعر آهي علي ذاڪر نالي تي ٿيل ان جنهن فرمائش ڪئي ته شاهه عبداللطيف ڀٽائي جو اهو شعر ٻڌايو جنهن ۾ مال جو ذڪر ٿيل هجي ته دوستو ٻڌجو توهان چي ٿو اڄ پڻ اتر پار ڏي ڪڪريون ڪاريون وسي ٿو وڏ ڦڙو ٽهڪن ٿيون ٽاريون لٿين لک لطيف چئي ڍايون تاساريون ڀيڄنديون ڀٽاريون وري وٿاڻي آيون. دوستو هاڻي اهو ان جي توهان کي معنيٰ ٻڌايون ته هاڻي جيڪو آهي ڏکيو لفظ جيڪو ان ۾ آهي سو لڇن لک لٿي پٽي ڍايون تاساريون جيتو انهن جي اڄ لهي وئي جيڪو مال هيو ڍايون تاساريون ڍايون تاساريون معنيٰ جن پي ڍو ڪيو پاڻي اهي تاساريون معنيٰ تاس ۾ جيڪي مرن پيو اڃ ۾ تاس ۾ چئبو آهي نه تاس لڳي آهي ڏاڍي هي تاساريون معنيٰ تاس تاس لڳي آهي ڏاڍي. انهن پيٽ ڀري ڍؤ ڪيو. تاسارين ڍؤ ڪيو پيٽ ڀري. ڀڄنديون ڀٽاريون وري وٿاڻي آيون. دوستو هي شعر علي حيدر علي حيدر نه پر سوري علي ذاڪر نالي تان ذات نه ٻڌائي ادي پنهنجي ڪمينٽ ۾ لکيو ۽ چيو مان ته مونکي ٻڌائي پنهنجي ذات مڪمل ان نالي تي ڪري ڇڏيون. تو هي سڀني جي نانء آهي رڳو هڪڙي جي نالي نه پر ان ڪري ماڻهو فرمائش ڪئي اهو الڳ ٻڌندو هوندو الله ڪري ته ان تائين پهچي منهنجو بيت حق موجود جيئي لطيف جيئي لطيف جي ٻولي.